السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اڄ 7 تاریخ ہے، 8واں مہینہ 2026۔ میں سپیشل ویڈیو بݨیندا پیاں، ٹھیک ہے۔ جیڑھے جیڑھے بھائی میرے پیسے کھا ڳئے، جنہاں مال منگوائے پیسے نہیں ݙتے یا اتھے آ کے کرائے خرچے واسطے پیسے لے ویندے ہن، تے میں انہاں واسطے ویڈیو بݨیندا پیاں۔ اڄ جمعے دا دن ہے، ٹھیک ہے، ماشاءاللہ، اچھا دن ہے، عبادت والا دن ہے، ٹھیک ہے۔ میں ایں جمعے دے صدقے اللہ تعالیٰ دی ذات وی انہاں کوں معاف کرے، میں وی انہاں کوں اللہ کوں حاضر ناظر کر کے معاف کرینا۔ ہک بندہ ہے مظفر گڑھ، خان گڑھ دے نال اڈا لوہاراں والا ہے، او بندہ ٻاہر کم کریندا ہے، ایں ٹائم we کریندا ہے یا نہیں کریندا، زیادہ دن نہیں ہوئے، ایویں دو چار مہینے ہوئے۔ انہیں بکری منگوائی ہے میرے کولوں، اوہدے کول بقایا میرا رہ ڳئے، انہیں نہیں بھیجا میرا بقایا، نہ ہی میرا انہیں ولا فون اٹینڈ کیتا، نہ کوئی شے۔ میں اوکوں معاف کرینا، اللہ تعالیٰ دی ذات وی اوکوں معاف کرے۔ آئندہ او اگر ویڈیو میری ݙیہدا پئے، آئندہ او کہیں نال ایویں نہ کرے، کیونکہ پیسہ کسے دا ہڑپ کر جاݨا، اے اچھی ڳالھ نہیں۔ ہک ہک روپے دا حساب ہوݨا ہے دن محشر آلے دن، ٹھیک ہے۔ تے دوجا بندہ جیڑھا ہے، ہری پور غازی پرویا، اتھوں دا ہک دوست آیا ہا میرا، میں اوندی اچھی خاصی عزت کیتی ہے، قادر بخش کول مال گھن کے ݙتا ہے۔ او ہی میرے نال، یعنی کہ میرے کولوں 11000 روپیہ دستی پکڑ کے ڳیا ہئی۔ انہیں آکھیا ونڄ کے توڑ پہنچ کے میں بھجوا ݙیساں۔ دو دن میرے نال رابطہ کردا رہے، تیسرے دن انہیں وی رابطہ میرے نال چھوڑ ݙتا ہے، انہیں وی اڄ دن تک پیسے نہیں بھیجے۔ ٹھیک ہے، اوں بھائی کوں وی میں، اللہ تعالیٰ دی ذات وی اوکوں معاف کرے، میں وی معاف کرینا۔ ٹھیک ہے، تیسرا بندہ ہے، حافظ آباد دے نال ہے، قلعہ دیدار سنگھ ہے میرے خیال وچ۔ او بندہ دو واری میرے کول آئے، اتھے گھر آئے، او ہی میرے کولوں کوئی پیسے لے کے ڳیا ہئی، بکری دے بقایا ہا، انہیں وی اڄ دن تک میرے پیسے نہیں بھیجے، نہ ہی میرا فون اٹینڈ کریندے۔ اللہ تعالیٰ دی ذات اوکوں وی معاف کرے، میں وی اوکوں معاف کرینا۔ ٹھیک ہے، دوجا بندہ جیڑھا ہا، تریجھا کہ چوتھا بندہ ہا، لاہور دا، مینار پاکستان دے نال اوندا گھر ہے۔ ٹھیک ہے، او بندہ ہی انہیں میرے گھر نہیں آیا، انہیں اتھے مال منگوائے، میرے کول دو تین واری منگوائے، او ہی میرے پیسے اڄ دن تائیں انہیں نہیں بھیجوائے۔ اوکوں اللہ تعالیٰ دی ذات ہی معاف کرے، میں وی معاف کرینا۔ ٹھیک ہے، باقی ہک گوجرانوالہ دا بھائی ہے، دو تین سال اوندے ہو ڳئے میرے کول اوندا بقایا ہے، او بھائی میرے نال رابطہ کرے، او اپݨے نشانی نال بقایا میرے کول لے سڳدے، کیونکہ میرے کول نمبر نہیں، سینکڑاں دے حساب تے ڈیلی دے واٹس ایپ نمبر آندے۔ تے دوجی ڳالھ ہے، ٻیا ہک بندہ ہے، انہیں میرے کول سودا کیتا کوئی دو مہینے پہلے، ݙیڈھ دو مہینے پہلے ہک سودا کیتا۔ او بندہ، اوندا ہی میرے کول بقایا ہے، اوندی ڈی پی دے اتے، او وی ٻاہر رہندا ہے، ڈی پی دے اتے تصویر لڳی ہوئی واٹس ایپ والے تے گھوڑے دی۔ او بندہ میرے نال رابطہ کرے، ٹھیک ہے، اوندے میرے کول بقایا ہے، او ہی میرے کولوں گھن سڳدا ہے۔ اوکاڑے دا بھائی ہے، او کمنٹ کیتی پیا ہا، ٹھیک ہے، کہ بھائی حاجی محمد لالچی ہے۔ الحمدللہ میں لالچی نہیں۔ اے ہے سودا، ٹھیک ہے۔ انہیں میرے نال راتی 11 وڄے سودا کیتے، انہیں آکھے دنے 11 وڄے، اینڈ 12 وڄے تک پیسے آ ویسن۔ انہوں میں 12 وڄے توں بعد میسج کیتا ہے، بھئی پیسے بھجواؤ، بس ابھی بھجوا رہے ہیں، ابھی بھجوا رہے ہیں۔ 2:30 وڄے تک میں انہوں ݙیکھدا رہیاں، انہیں پیسے نہیں بھیجے۔ میں ولا جانور سیل کر ݙتن۔ کیوں؟ ساݙے کول ہک گاہک نہیں ہوندا، لین والا ہک ہوندا ہے، ہزار دی تعداد وچ گاہک ہوندن۔ ٹھیک ہے، باقی میں ویڈیو چ اے آہدا ہونا، جے پہلے جیندا بیعانہ آ ویسی، اوہدی پیمنٹ ہوسی۔ انہیں نہ بیعانہ بھیجا ہے، نہ کوئی پیمنٹ بھیجی ہے، ابھی بھیج رہا ہوں، ابھی بھیج رہا ہوں، اس طرح بھائی سودا نہیں ہوندا۔ میں اگر جانور سیل کیتا نا، ہک مثال ہے 50000 روپے دا، تے مینوں دوسری پارٹی آ جاوے، او آکھے لکھ روپیہ دینے، میں اے کدی نہیں کیتا۔ جب اوندا بیعانہ لڳا ہوئے، ہاں، بیعانہ لڳا ہویا ہوندا ہے کسے دا، تاں اسی جانور او سیل نہیں کریندے۔ او ݙس ݙیندا بھئی میں ہفتہ بعد پیسے بھیجساں، چار دن بعد بھیجساں۔ او ساݙی زبان ہوندی ہے، او زبان تے اساں کھڑے رہنے ہیں۔ جب تک او آکھے نا بھئی یار میرے کول پیسے نہیں ہوندا، تساں اے جانور سیل کر چھوڑو، بعد وچ اساں جانور سیل کرینے ہونے۔ اے بھائی اوکاڑے والا تیں غلط کمنٹ کیتا ہے، تیں میرے کول جانور وی منگوائے، پہلے وی جانور منگوائن، اے نہیں پہلی وار توں منگویندا پیا میں۔ تیرے نال کوئی دھوکا ہوئے، تیرے جانور دا میرے نال کسے نال سودا تھیا ہوئے، اوہدی پیمنٹ نہیں آئی، میں تینوں جانور ݙے ݙتا۔ جیندی بھئی بیعانہ پہلے آسی، اونوں پہلے جانور ملسی۔ جیندا بیعانہ نہ آسی، ایویں زبان دے اتے اساں نہیں کھڑدے، کیونکہ ساݙے نال کافی دفعہ حادثہ بݨ چکا ہے۔ لوگ ولا بعد فون وی نہیں چکدے، سودا کر کے نہیں پیسے بھیج ݙینا۔ ہک واری نہیں، 100 واری، 1000 واری اے ساݙے نال کم ہو چکا ہے۔ ٹھیک ہے، ویڈیو میری اچھی لڳے تے سوہݨا جیہاں کمنٹ کریسو۔ ٹھیک ہے، تے میں جنہاں جنہاں بندیاں دا ناں گھدے، او اگر بندے ویڈیو میری ݙیہدے پئن، اللہ تعالیٰ دی ذات تہاکوں معاف کرے، میں وی معاف کیتے۔ ٹھیک ہے جی، اللہ خیر کرے، ملدے ہیں اڳلی ویڈیو۔ پاکستان زندہ باد۔